عرض یہ ہے کہ سب تو پہلے آج جڑا اس تھان تو چلیا ساڈا کوئی شعر و شاعری نہ شرفانی نہ کوئی دعویٰ نہیں اس خدا نے سامنے عزت ہر انسان اپنی تیاری لگنی جو کچھ صدیق کو ہویا وہ پیش کرسی جو کچھ میرے کو ہویا میں پیش کرسا لیکن واہ واہ کوئی دنیا تے بندہ نہیں خدا نہ واہ واہ ایک خدا نہیں ذاتی اس واسطے ماسٹر صاحب نے آخیا کہ چھیڑ پوری بجانی چھیڑ پوری بجی لیکن سنی کسے ہی نہیں ادھر شور رہا آرام نال سنو رل کے سارے مسلمان اج نہیں رات بیٹھے ہوئے ہیں کوئی معلوم نہیں کہ کل میں نہ ہوا سچے دل نال اے مسلمان ایک باری کلمہ شریف یاد کرو بسم اللہ بسم اللہ محمد آج مجلس واضر سلام میرا ورخ وی میرے نال جائی وی مہمان ہو جائے Come on, y'all.
Yeah!
I'm
ਆਫਮ ਆਰੀ ਰੰਗ ਵਿੱਚ ਤੂੰ ਆਰ ਸੰਗ ਵਿੱਚ ਤੂੰ ਆਰ ਸਿਰ ਵਿੱਚ ਤੂੰ ਆਰ ਰਾਸ ਵਿੱਚ ਤੂੰ ਆਰ ਰੂਹ ਵਿੱਚ ਤੂੰ ਆਰ ਪੁੱਤ ਵਿੱਚ ਤੂੰ ਅੰਦਰਾਈ ਤੇ ਰਾਤ ਮਨਾਤ ਵਿੱਚ ਤੂੰ ਜਿੰਨਾ ਬਸ਼ਰ ਮਲਾ ਸਰਵੇ ਬੰਦੀਏ ਬੰਦੀਏ ਦੀ شہر نہیں بن سکتا لکھنا بند بیان کچھ اور جیا اور شہر تا جا گزارا گیا دھام شہر کمال کچھ اور جیا بولن والا ہر کوئی شیر بولے وا منجا جگر وچ بول کچھ اور جیا سل مل بنال پجار جی سوچ بولیا نی عشق دس دانے عشق وا چل گیا عشق وکھان پجار جی کر کے منہ کالا وا گل وچ بارتا وا نچ کے یار منال پجار جی جنگل دونا لکڑی وا فتن خون سکان گزار جیا بارہ سال وچ جنگل دونا لکڑی وا فتن خون سکان گزار جیا وا پار چیر گا ملن دی اٹ جانا وا پانی نہر وگال گزار جیا کیا شہزادیاں نا شکون چران کجور جیا وطن پلوا کے بھی مدرا پا لینا وا سات منجلی بگان کجور جیا بات چیر کے بھی یار دی خاص خان کڑوا پھل کو بنان کجور جیا وا کپڑے چیر کے دے کے فقیر دے تار ملان کجور جیا کپڑا چیر کے دیکھا فقیر پھردا درتار ملال کجور جیا وا نار مار کے قبرستان اندر وا ستے اور مڈی جگان کجور جیا منیا کل خدا دی خدائی وچوں ساڈا دین ایمان کجور جیا کہ اے تورے تنجیل زبور کو کی آیا پاک قرآن کجور جیا اللہ میم تلا بندا ستوری وا دیدی پڑ پڑال کجور جیا وا گلا کرنیاں تو پایو بو سکیاں نی پر تے عمل کمال کجور جیا جنگیا تک تو چھڑدی آ رہی ہے وا ہے برادری میدان کجور جیا وا لال اشک تک رسی زمین کربل کربل حضور بخان کجور جیا پیارے رب دے پیاسے معصوم بچے وا صاحب رتی کمال کجور جیا آلا سرت کدا کتے وا چوی ہزار وچوں محمد
بیٹھے سرخانہ نے بادشاہ دینا کیا علی جا چند ایک شیر آمد بیان ہو سی اس نے سباد نا تو سی پھر باقی گلان بعد ہی جو سی غزال جا شاعر محترم انور مرحوم قریشی لکھنے آنے مولا کریم کس طرف دیکھیا ادھر تیری قدرت پہلے گزارش کی تھی کہ دو تر شیر آمد نے آخسا اس نے سباد نہ تو سی جی مزید اور گلا اس نے سباد ہو سن گلا ساریاں ہو سن تو چنگیا ہو سن ان شاء اللہ لال جا تیم اقبال شہر محترم کیری گل لکھنے جی جی آنے مولا جی اگر کسی نے شہن شاہی دینا ہے تو ہی دین والا ہے اگر کسی نے فقیری بلندی دینا ہے تو ہی دین والا ہے اگر کسی نے گدائی دینا ہے تو ہی دین والا ہے ماشاء اللہ تیرے ہو کوئی اچھی نہیں اس مقام سے شہر محترم دائم اقبال کو جانا پر لکھنے آنے اس نے کسا تھی پڑھن کی لوڑ کیا جس نے اپنا علم پڑھا دینا اس نے کسا تھی پڑھن کی لوڑ کیا جس نے اپنا علم پڑھا دینا کلیاں سوتیاں فجر میں وقت مولا تیج بادے نسیم جگا دینا اتنا کرے مقصود ملا دینا ایک جاد دے پان وٹا دے ایک نہ سنیا پا وگا دے ایک لکھ روڑا نو اپنے ککھ نائی وہ ایک نو ککھ دے نال شفا دے ٹائم شاہی بلندی فقیری بستی وہ جو کچھ دینا ہے بس تیرے خدا Thank you.
کہ جنہ لوکاں نے یہ حال ہوئے کیوں ہوئے کہ رب نی تلاش وچ ہوئے آکھیا او بھولیا سادیا کس طرح رب نو ڈھونڈنا اے تیں جی نا اے نہیں ملا کتھے تے ڈھونڈنا اے رب نو سادیا جواب دے دا لا لے جا جی نا کام تے کیڑی گل شہر لکھی آنا کس طرح رب دی تلاش کرنا اے رب نہیں ملدا اس تکیا داریاں نو رب ہے نیت اندر نہیں مسیح کے اندر سترا مال میں چھاتر دیواریاں تو کانو جنگلان کی کپڑے پیا پھار دا ہوئے کالا جھرنا ہے وہ نبی کناریاں سارا جسی بوٹیا رب نے وہ اے پار ملتا نہیں ہے رب ڈھونڈ لینا شاہ رگ تو رب نزدیک بولے بولنا نزدیک ہے لیکن ڈھونڈ لینا کوئی عقل ہوئے کس طرح اگر زیادہ تشریح نہ کرنا مائی زلیخہ یوسف علیہ السلام قید کرا بیٹھی تو بت پوجا نہ سوالی رہی کہ میرے یوسف بری کا یوسف بری نہ ہوئے آخر سوال کیتا کہ ہے یوسف نے اللہ تو کدے یوسف نے اللہ سچا ہے تو میرے یوسف بری کا تو میں تو دا منسا شہر نے مثال دیتی رابا ڈھونڈ لینی او نہ رب جنگل وچ ملنا نہ مسجد وچ ملنا نہ خانہ کعبے وچ ملنا نہ ندی دے کنارے وچ ملنا ملنا تے ملنا کتھوں ہے لکھیا وا میں جو پتوں نال بھی کر گیا پیار لکھیا وا نہ تو ملیا آوا بت خانے اندر بڑی گل ہے جنگل تیاری تلاش کی نہ ملیا تو جنگل لڑانے اندر پیار رنا دی محفل جا بیٹھا وا مت مل جا تو میں خانے اندر آخر کتوں ملیا ملیا برواز سائیاں اج سنو ٹونڈ داریا زمانے صحیح
مہربانی کرنا اے رولا اے رگو بانی او تے کیا فائدہ کیا تے سو ساری کر لے شور ہے ذرا کھولے بات ٹھیک ہے اتنی لگنی او میرا کھلی کو جی آخم بسم اللہ تساں بے لیا نو جو تس شیرا دی محفل سے جان آئے ہو اپنے دیس دے فنکاراں کول چند سخن تسی سنن سنان آئے ہو اے گل بھی لکن لکان دی نہیں ہر دو دا مقابلہ کران آئے ہو اے گل کو چھکی نہیں کیا آرسی تے کیا جی تجاسی اے دتارا بھی کرم کران آئے ہو پر اے گل بھی کدی نہ پھلنی جی کیڑی اے مہمان تے تسی میزبان آئے ہوئے ساڑے مہمان اے گل بھی یاد رکھو اے مہمان تے تسی میزبان آئے ہو پھر رکھنی یار وسیع خوشحال والی چھوٹے بڑے جو تسی مہربان آئے اگلی گل میرے عزیزو شیر خانو پائیو صدیق جی تے چودھری جی تسی کیا کرو میرے عزیزو شیر خانو کوئی نیا جا رنگ بنا دسو یہ نگری ہے نکتہ شناسیاں دی ادھر وصول بک بک تو اتار کے جدا دا مالی جی نا کوئی قدر نہیں تھے ستوریاں دی دگ دیاں دربا لگا دسو ایسے تیر جو جگر ان تیر جاؤں میرے بیلی او ہی چلا دسو سجن جی چمنو جڑیا راجہ خوشحال والا او بھلے کول داغ بنا دسو ہاں اگلی گل دوستو چند روز دی زندگی گزار رہے ہاں میں یہ اپنی گل چند روز دی زندگی گزار رہے ہاں کوئی آلہ دی جگہ بنائی بھی نہیں نہ ہی چمیاں دے نام میرا ہاں غریب ہر کسی گدائی شیرخانہ تے جو ملیا تھا میں نے کسی چاہے شیر خانہ ہوتے جو ملی فوقیت میں نے کسی دوسرے دے سے آئی ہی نہیں جیڑی مور متھے میرے لائی مولا کسی اور دے متھے تے لائی نہیں میرے دوستو چاہے بس کچھ کئی آئے میرے مقابلے وچ پر باغی توڑ کی کسے لگائی گی نہیں آئے تھے گوڑے ڈائے نے بنی میں پوچھے کتا باقی اس صبح اے میں دو چار گلاں اس عزیز نے کہے تو لگیا جائے تو کنیا ہو گیا آری کچھ آئے میرے مقابلے اس بازی توڑ بھی کسے لگائی بھی نہیں موجودہ شیر خانہ شیر خان سارے کردا احترام میرے اس تو بعد کوئی میں نے اور بڑی آئی نہیں میری ساری عزت کرے کب تو وقت سجنہ گناہ گارہ میں میرے جا کوئی اور گناہ ہی نہیں کر کے توبہ گناہ ہونا باز آیا
سونی جگ دی کوئی بریائی دی نہیں میرے دوستو دتی حاضری ہر دربار جا کے آئی مت مینوں ایک رائی دی نہیں جانا رہا میں بہت سے پیڑا کو پت میری کسی مراد پہنچائی دی میرے دوستو روزے والے تے نظر ہے کرم میری جس کا نے میری آج تک لائی بھی نہیں پھر بھی آسرا اسے بھی ذات ہے بنا اسے دے ہوں دیئے آئی دی اگر آگی کھل دوستو سنو اور تو میری میرے بانو میری طاقت تو محفل سے جان دی نہیں میری طاقت تو محفل سے جان دی ہوئے نصف صدی گزری مغز ماریا میں نصف صدی گزری مغز ماریا میں دنہ چھوڑی نہ تاثیر کرنے موجودہ شاعران دا بہو کلام آلہ پر نہیں ریس کوئی شاعر ایران دی ہوئے کلام سائیں دا سب ان کا سائیں جان دا اتر دنگ ہو جان دی انسان شیر خانہ دا آج کل شمار کوئی نہیں مارن کر لمبی خاطر شان دی ہوئے سب وہ ایک تو ایک چنگ نے پر شرد خاصی صدیق کا واقع جیو جیو چودھری نور لائی شیر خانہ دا آج کل شمار ہی نہیں مارن کر لمبی خاطر شان دی ہوئے سب وہ ایک تو ایک چنگ نے پر شرد خاصی صدیق آوان دی چودھری نور لائی قصب پھٹ بھی نہیں پر کمی علم بھی ہر دو جوان دی ہوئے سوری نور لائی قصبو کٹ بھی نہیں پر کمی علم بھی ہر دو جوان دی نہیں اگر گل آئے جی سرکار کالی واہ اکرم پہ فضل دار چلا خوبی واہ واہ سر دے بیان میرے دوستو رضا شاہ بھی گڑ تاثیر والا کئی گزر کی چلک وکھان دی ہوئے فضل شاہ نے کلا دیا بہت جگہ نفل کر لیندا ہر میدان انہوں خان جو کیج مکران دا نہیں رونک بنی ہوئی گزر خان دی ہوئے عارف لواب دا عارف لوار دی زاد کلتا تے جائی حکمت جاندہ کنڈیا پان دی ہوئے یہ میری سمجھ جائی راجہ آبت تے یاسین منترا والے واہ واہ کشتی یار دو جوان دی ہوئے جس طرح شاعران حد مقادسی مالا پھیری ایسا ہون بیان دی ہوئے اس طرح شاعران بھی اس طرح شیر خانہ کٹ کریان تھی مارن کو کچھ خاطر شان دی ہوئے ہوں اپنی گل میں کی دساں اتنی سروس نہیں کسی شیر خان دی ہوئے سچ برس گزرے مغز ماریا میں نظر کرم میں عربی سلطان دی ہوئے شیر خانہ دا صدر کا حمدایا گل مک گئی کہن کہان دی ہوئے سب عزیزاں دا تابے دارا میں ہمت نہیں مقابلے لان دی ہوئے گل آن پہنچی رکھی ماسیاں میں طاقت نہیں ہوں دوڑ لگان دی ہوئے میرے عزیزو مہربانو تے مہربانو دوستو میرے امرتی اس شادی تے تساں سخنا دی مٹھیاں جو امرت دے رنگ کولن آئے ذرا میری گل سنو آخری میری آخری سنو دعا میرے دوستو میرے مولا میرے وہ آئے ہوئے نہ مہمانوں تے شیر خانہ تے نہ شاعرہ تے وطن رحمتاں ذل جلال دیاں خاون آر نہ کسے میدان در فتح یابیاں پاون کمال دیاں دن دگنی ترقی رات چگنی ہو خاون روزیاں پاک حلال دیاں جس قدر میرا احترام کر دے نہیں مثالاں کو اس مثال دیاں او شالا صدا جوانیاں مانتے رہن اے گلاں دو چار مثال آخری گل سنو دوستو تھوڑی اپیل میری ہاتھ اٹھا کے کہ کرو سبے دعا منگو مولا نظر کر دے دے آسان میری پردہ پوش رکھے لجپات میری ہوئے رسوائی نشر میدان میری پٹا ٹپتا ہوئے آسان میرا رکھے نگاہ لجپال نگہبان میری جدو روح وجود تو پرواز کرے کلمہ پڑھتی رہے زبان میری دعا کرنا سارے لوگ جو اللہ سنگی ایمان دے گئے اللہ نماز پڑھنے نہیں تمہیں بھی شوق دے گئے طاقت ہے اللہ تمہاری نظر آسان کرے تو تمہیں میرے واسطے دعا کرو جنا گانا ہمتا ہے مرنا کلمہ پڑھتا ہے دو چھوڑی شرح رہے گا وہ کرپا ہوئے زندہ باد خوشحال خان زندہ باد زندہ باد نافرمانی نہ اس کر سکنے کیونکہ اس فن نے سدرے اس واسطے انہوں دوستوں کی فرمائش کے مطابق شیر کیونکہ بزرگوں نے یہ گل آخیا کہ بدل جاؤ پنٹا بدلا پی Hey!
غلامی کی تھی لیکن نہیں سنیا کہ صبر رکھ صبر نہ پھل میں Yeah.
دل مارنا جھوٹے آسی پیارے دل لبی و مر Oh, my God.
حضرات اے جڑا زمانہ تے دور جا رہا ہے بڑا تیز فراز ہے کیوں اس وقت ہر ایک انسان ہر ایک بندہ بندے نے پہچان کر سکے جس ساتھی سنگی میں بنا رہا ہوں دلدار بنا رہا ہوں یار بنا رہا ہوں ایسا نہ ہوئے کہ یاری لاگے دوسرے روز رونا پلے پہ جائے جس نو یار بنا رہا تھا اپنے گھر وچ ماں باپ بھن بھرا نہ اگر سکا تو پھر تو میری یاری بھی نبھا لے جس شخص نو اپنے ماں باپ بھن بھرا نی خبر ہی نہیں ہو یار نی یاری نے سن کے جاننا رکھیے یار تیرا کدی نہ آس رکھیے او ماں باپ جڑا پیڑا بنا ایسی میرے کسی بھی
کے مٹی آئی اتنی بدبخت مٹی ہے میرے وجود کی کہ اس درد دل دی اس نے بے فریاد زاری کیتی کیا ہویا او میرے تو اگے مت ہو سکیا میں بھول گیا اس نے کہو نے پھر تک نہ اکھیا کہ جس مقام تک پہنچیا دل دی فریاد لے کے رولا ہی تکیا اکھیا ایک مقام رہ جانا شاید کچھ جگہ سکون ہوے لیکن اٹھے پہنچیا کیا تکیا اکھیا اٹھا وہ رول زیادہ رولا ہے اس دکھان دی بستی وچ رولے ہی رولے کوئی ایسا شخص نہیں کوئی ایسا اس دنیا تے بندہ نہیں جس آخر دنیا تو رو کے نہیں جانا یہ مقدمہ وچ لکھے ہوئے رولے ہی رولے لہر میں دسیا اے میرے مالکا ہر ہر در تے میں گیا لیکن کوئی جگہ نہ ملی نہ دکھا تو بغیر جہاں ملیا تو دکھ ہی ملیا سکھ نہیں ملیا خدا خبرے جانے تیری رحمت نہ قطرہ میرے تے کیوں نہیں بخشیش ہویا کدن ہو سی جس وقت میرا روح تے بت جدا ہو گئے تاں آہنا لکھیا ہی وا کدوں تکوا میرا خدا بندہ لا میرا سر پیوائی نہ بردانی علا مرا
ماشتر صاحب نے شعر ایک لکھیا میں کبھی شعر پیش کیتا یو کہ اے انسان پہلے کسی نال نہ لاگ اور لانا تو ماشتر صاحب نے ایک مثال دیتی کہ لا بیٹھے تو اپنی طرف کسی نہ دل نہ دکھائیں کیوں نہ دکھائیں ہو سکنا اس دل وچ خدا نی ذات ہوے تو مت ناراض ہو جائے
Thank you.
حقیقت چور دا تے فرمائش پاسا تے میں فرمائش تے میری بڑی دنیا بیٹھی حقیقت چور